زیر دل من همیشه نام وطن است. اوراد زبان من کلام وطن است. من واصف عشق وطنی محبوبم. فهرست کتاب من مرام وطن است. سرزمین کوههای آسمان بوس، دیار زرخیز و شهدبیز، میهن فرزانه فرزندان، وطن هنر و هنرمندان اصیل. این وطن وطن عزیز من است. طبیعت افسونکارش همه را والا و شیدای خویش می سازد. شهرهای باستانی خوجند، کلاب، پنجکند، استرافشان و شهرهای معاصر خاروخ، بوستان، نارک، راغون و شهر سربند، شهر دوشنبه، قلب کشور عزیزمان با بزرگان خود نفوذ تاجیکستان را در منطقه و جهان بلند نمودند و این وطن وطن عزیز من است. این نفوذ توسط صاحب قلمان و فرهنگیان و استعدادها و اهل فرهنگ نمود به ما آماده رسیده است و امروز رسالت اصلی همه ما و شما حمایه و میراث گذاشتن به آیندگان می باشد. بله نرگس، محض همین نکته ما را وادار می سازد که با افتخار بگوییم تاجیکستان وطن عزیز من است. سلام عرض می دارم هموطنان عزیز، حاضرین گرامی. با اجازه یکایک شما دور چمباستی ازمون جمهوری تاجیکستان وطن عزیز من را کشاده اعلان میکنیم. دوستان عزیز و ارجمند، مهمانان گرامی قدر، طور اطلاع دارید با تشبث فرهنگ پرورانه اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان سال 2020 با مقصد سزاوار پیشواز گرفتن جشن 30 سالگی استقلال دولتی تاجیکستان سال دوم است که در سراسر کشور ازمون جمهوری تاجیکستان وطن عزیز من اعلان می گردد. پیشوای معظم ملت در پیام امساله خویش برای همساله برگزار نمودن ازمون مذکور تاکید نمودند که این اقدام از دستگیری پیوسته اهل فرهنگ شهادت می‌دهد. و باید یادآور شد که هدف اساسی این ازمون پیش از همه تشویق و ترغیب صنعت اصیل، دریافت استعدادهای جوان، سرود و ترانه‌های وطن دوستانه و ترنمگری دستاوردهای دوران صاحب استقلالی مملکت، ارج گذاشتن به میراث پرغناوت فرهنگ ملی می باشد. و باید گفت که ازمون مذکور از روی 3 نومیناسیون کمپوزیتوری، استرادی و نوازندگی که در 3 دور در شهر و ناحیه ها و مرکزهای ولایت ها برگزار گردیده بود، به دور نهایی 146 نفر راه خط گرفتند. داوطلبان دور نهایی ازمون طول 3 روز در این کاخ محتشم فرهنگی مملکت با داوری هیئت حکمان که از حساب متخصصان ورزیده ساحه تأسیس داده شده بود هنرنمایی نمودند. در نتیجه بهاگذاری هیئت حکمان علاقه голибони озмун معین گردیدند و امروز همه ما و شما شاهد سزاوار گردانیدن آنها با جایزه می‌گردیم. مغنی نوای به گلبان گرود، بگوی و بزن خسروانی سرود، روان بزرگان ز خود شاد کن، ز پرویز و از باربد یاد کن. مهری وطن شعر پیشنبه دولتов آهنگ کمال دولت نظرов. خوانندگان مکتب صنعت ناحیه روشن اجرا میکنند. با کفکوبی ها استقبال میگیریم.
زفر چون وارسی سامانیه ما را نصیب دستی زفر در دل بود مهر و وفایت کنیم شکرانه ای آب و هوایت کنیم شکرانه ای آب و هوایت همیشه در سرت خورشید تابان همیشه در سرت خورشید تابان حلاوت برده است نور و زیایت حلاوت برده است نور و زیایت به هر جای سخن گویم ز وحدت به اطراف میرسد عکس صدایت به اطراف میرسد عکس صدایت تو را ما دوست داریم مادری جان و روز و شب کنیم حمد و ثنایت تو را ما دوست داریم مادری جان و روز و شب کنیم حمد و ثنایت دل رسد آواز فارم عجب دلکش بود صوت و نوایت عجب دلکش بود صوت و نوایت اگر لازم شود در دامنی تو اگر لازم شود در دامنی تو هزاران جان ما بادا فدایت هزاران جان ما بادا فدایت هزاران جان ما بادا فدایت خانندگان مکتب صنعت ناحیه روشن با افتخارشان یک کفکوبی میزنیم. حاضرین ارجمند، برای اشتراکشان فعال ازمون با پیشنهاد هیئت حکمان جایزه های هوسمندی مقرر شدند و این لحظه همه آنهایی که به این جایزه ها سزاوار دانسته شدند به صحنه دعوت میکنیم. مرحبا. برای سپردن جایزه های هوسمندی راهبر بدهی انسامبل استرادی آریا محمد رفیق کرامت‌الله به صحنه
شهر دوشنبه جای یکم کفکوبی های شما. تشکر زیاد است. بار دیگر مبارک باشد. در آینده با شما موفقیت های نو میخواهیم. سعدی جان کدام سرود را اجرا کردید؟ توجیکستان. بار اول اشتراک میکنید؟ بله. کوشش میکنید که در ازمون های من بعدینه اشتراک کنید؟ بله. آرزو میکنیم که در این ازمون و ازمون های من بعدینه اشتراک کرده سزاوار از این جای های بلندتر شوید و برای رشد صنعت ملت تاجیک خدمت کنید. مبارک باشد. تا کی تو را عزیز دلم یاد میکنم، تا کی فیگار و غم زده فریاد میکنم، تا کی تو را عزیز دلم یاد میکنم، تا کی فیگار و غم زده فریاد تا کی بگیر یا دشمنی خود شاد میکنم، تا کی بگیر یا دشمنی خود شاد میکنم. تا کی تو را عزیز دلم یاد میکنم، تا کی فیگار و غم زده فریاد میکنم، تا کی تو با نگاه
Хусрав Амонқулов ва Нигина Амонқулова. Ҳоло бошад голибони номинатсияи композитори эстрадиро ба саҳна даъват мекунем. барои супоридани ҷоизаҳо ба саҳна даъват менамоем ҳунарпешаи халқии Точикистон Саидқул Билоловро. Марамад устод. хусрав Амонқулов, шаҳри Панҷакен, ҷои сеюм. ҷураев Муҳаммадҷон, шаҳри Душанбе, ҷои дуюм. калфкубиҳои шумо ташаккури зиёд. муборак бошад. иштирокчии навбатии мо дӯстони азиз хусрав Амонқулов дар кадом номинатсия иштирок кардед? ман дар номинатсияи оҳангсози эстрадӣ баромад кардам ва сазовори ҷӯи сеюм гаштам. ман миннатдории худамро аввал ба президенти ҷумҳурии Точикистон, пешвои миллат муҳтарам Эмомали Раҳмон мерасонам, ки чунин озмунон бисёртар шаванд. кадом оҳангро пешниҳод кардед? оҳанги ёд мекунам, шеър аз Мағфират Юсуфӣ. оҳангаш аз худам аст. иҷро кардан Нигина Амонқулова. бале, муборак бошад ва умедворам ки дар озмунҳои минбаъдина низ иштирок хоҳед кард. бале, чаро не. ман аз ҳамин рӯз бо сар карда худохоҳад аз паи эҷодиёти нав мешавам, аз паи оҳангҳои нав мешавам ва ба ватани халқи худам хизмат мекунам. ташаккури зиёд барои шумо. барор мехоҳем муборак бошад ин муваффақият.